النبي صلى الله عليه وسلم قالوا براد مسلمان ام ایرو خطبه خاطر خواستنا پیغمبر چند کلمه جوار بخوینن. پیغمبر ما چون جارکی چو حجه سال 8 هجری دا مکه فتح بو که دست اسلامه، سال نهاد ابو بکر شاند حجه هجا سیستم حجه تام صافی نبو هجا کافر اباتنا فردا دا سال دا حجه داوی پیغمبر چو حجه و حجیج مسلمان راگو کتاب تاریخ دبیجن نیزه 100,000 صحابه هاتبون 100,000 مسلمان، بلکه اف رقمش مران که غریب عجیب 100,000 فقط مسلمان زیده ببون وان ملت وان در تفکت بون اسلامه و پیغمبر خبر بلا کربو گوتو ادچم حجه کی تی براوره کی دکاره وره حجه براوره ادچم حس کرنا صحابیش پیغمبر نوکه آمه ضعیفه، یعنی پیغمبر ها هیتنه جمعه چیش مرا قیمت پر نمایه، فقط وان صحابی هانه و ساش پیغمبر حست کرن کما چند دقیقه بر بحثه که جوان کرجرا گوتن ما تدخواست ام تبوگجن او تشکی محمد بوگجن برا تشکی نای سرته او صحابت بی نکشتن از ناو خوازم درزی کی جانی برهاره درزی کی برا خواسا که ام جه حست کن ام ناو خوازن خرابی کی ولا سریوی. پیغمبر علیه الصلاة والسلام صحابیات توب کرو چو حجیب وارا 100,000 انسان میرن جنن زاروکن اختیارن گنجن فقیرن زنگینن عبد و آزادن، یعنی 100,000 انسان هاتن بلکه کمتر بلکه زیادتر لیدبین انسان گروبا کپر زیده هات. کلو جماعت پیغمبر 23 سالا مجادله کر و او روزهانه آیت کا پیروز هات خود جوان گو ما ایرو دین و تمام کر دین ایرو تمام حتی وی آیت ته خواندن هنک صحابی دگرین جوان دبه وچما گرین دبه معنای پیغمبر بمره وفات بکه کوچما دی پیغمبر وای خدا گوته دین و تمام بود به حیرت تمام بونه تشتکی دسپیکا کیمانی اویه تمام دی تمام بو کیمانی کی نما اجا پیغمبر هر کار پیغمبر نو مدان نما معنوی اوه ور حاصل پیغمبر وان صحابیه تف توب کر بدلکی نرم بحث کرن به ایمان کم مازن نصیحت خوی داوی جوان رد بجه لورا خدا پیغمبر دابو زانین که پیغمبر جی وفات که هندک مایه ای هره ای خاطرش وان صحابیه بخوازه پیغمبر برحمت کام مازن کلمه خوی داوی ام بکردید بجن شیرت نصیحت خوی داوی لواند که او هیدی ایوان امانت خدا بکه وان او اسلام به هفرا رو بیله که اوینه چش خدمت اسلام را بکن، یعنی هاوی که خبردان پیغمبر وکینا مرد چه مدرسه داوی خواندن قدر دیپلومه کی دادن شهاده کی دادن او شهاده او پیغمبر ایدی بجون دکارن اسلام ملت را بیشن کلام کن هر نیدی لی نصیحت خوی داویش برا بیشم. اوان کلمه که ما خوانجی تب کلمه دو پیغمبرن علیه الصلاة والسلام او ان کلمه ویا که گرانج مرا دبی گلو مسلمانه گهداری هم بکن بلکی جارا هاتی از و ندینم سالا هاتی لوان دارا بلکه میدی هف ندینن بلکه آداوی به طبعا وقتی في کلمه بجا صحابی ناکنن تف دگرین دلیوان شوته زانو که پیغمبر تخوازه بجا از دمره میدی از و نادینم جوان صحابیا را جی حیاتک به پیغمبر وکنه جهنمی وک زندانه طعموی حیات آنتنه حیاتکی که پیغمبر نووان داننه پیغمبری که اوقاش جی حست کرن او پیغمبری که اسلام جوان را آنی خواده بوان داناس کرن اوان صحابیا اهدی هم ببن حیاتکی پیغمبر تنه تو دنیای ده رویتتنه رونیکایتتنه تکتیوی تعریتی هانه داوی پیغمبر پشتیو بی کلمه جوان را بجد جارا کادی بلکه هم هف ندینن ام راست هف ناینه دی لفر جارا داوی هم هف دینن او اوان نصیحت هانه دی بگلو بسلمانا گلو برای اوان کلمه پیغمبر گوتیه یک بی یک جی ایرو درد ما ایرو نا مصیبت ما آنا کتن سر ما یک تبیجه خوینه و جوار حرام هف نکشن مال هف نخون ظلمیل هف نکن اف کلمه هانه ایرو ماشاءالله هم هف دکشن خوینه مجهب را حلاله مال مجهب را حلال بیه حتی که پیغمبر تبیجه پشت من نبن کافر معنا ویا نو که امش اسلام درکبن امش هف را بیجن تبوی کافر و امی هف بکشن آنا انسان که هف دکشن تکس کی یعنی خصوصا به ناو اسلام نابجه حواله من مسلمانه کی باشه لو ماز دکشم بیت کافری لو ماز دکشم اوی که حضرت علی کش دگو حضرت علی کافرش دین درکت لو ماز دکشم وید نیت آنه حساب کن او حتی ایرو اوی که به ناو اسلام هف دکشن تفد هفت کن کافر پیغمبر جی گو آگهدار بمی شاشیتیانه نکن هف نکن کافر ظلمیل هف نکن هف نکشن خوینه هف نرجن
اف نصیحت اول پیغمبر وان صحابیا کرد. اوا دو مسئله اکونومی آبوریه. پیغمبر گفت ریبا فایز رنته حرام هدی. رابو خلاص هدی. اوج دست میکش عائله خوش عباس تا دست میکر. ایرو پرسکره کمه آبوری اوا اکونومی تا فایز رنته. اف فایز هانه اف ریبا هانه مالا مخرا کریه. ام کتنی حتی قرکش کتنی که نکارم در کبن. ایرو دولت اکتید بیجه از فایزی ناکم جی رنته هانه ناکم جی دبی هات باش وکتی. حال بو که خدا عز وجل دبی کس که خیرش بیا ندیتیه و من ندیتیش. ایرو بلکه اینکه دولت اروپا سیستم وان پیش دا چه ورداوی دا عمره وان نگلک درجه. عمره وان نگلک درجه. فقط پیغمبر بیجه آگهدار بیابن او ایرو مالا مسلمان ایجبی تشتیانی خرابیه. نصیحت سه پیغمبر بیجه گلو انسانا. شیطان اموداوی نمایه تو کسی که دوی جیوک پیغمبر تیدا بو کسی که یدی عبادت شیطان را ناکه. فقط چاوی خوب بکن گلو بسلمانه. پیغمبر بیجه شیطان و گناه بچوک بکن بس جرا گناه بچوک. اویا جرا تمامه یعنی همه قرشه کی بچوکه کی تشته کی تبکی گناه کی بچوک شیطان دبی ابج مرا بسه. لو را شیطان با عاقله فرلمای جهاتی یعنی دزانه هر گناه کی بچوک دریکش گناه کی دی راوت که اف گناهانه دریکش گناه دی راوت که داوی گناه متکبن سرهب بتونا گناه مچه دبن شیطان یا باش دزانه لما پیغمبر بجه آگهدار بن دیقت بکن های وج ایمان و هبه های وج دین و هبه دین و برانکه و تهلیکه فحذروه على دینکم آگهدار بن راز شیطان ضرار ند دین و ایمانه و ایرو گلک شما ام گناه بچوک کن و هم شخواد کنن جیج مرا نورماله چما نورماله لورا شیطان جمرا وها تکلیف که و جمرا خوشته ام بجن دوام گناه کی مازن نکرد اما داوی چه گناه مازن بچوک داوی زیاده بن پیغمبر جمرا گوتیه ویاج های و جهه نکن داوی پیغمبر جمرا گوتیه آگهدار جنابن های و جناه به حنکی حق ول سر جناهنه و هناك حق جناج لسر وهيه ایرو مع الاسف قالوا جماعته سيستم ما مالباطي عائله خرابيه جن مبونه ظلام مبونه جن ظلامتي هناك جن جينتي هناك يعني الناف هفكتي هدي او هرو ميركي تي كشتن جنكي تي كشتن مير جنه دكجه جن ظلام دكجه اولاد بابو دي ياخذ دكجه سيستم مالباطي خرابيه قالوا ميرو جن حق وحقوقي هف نظام بن ظلام وظيفه والهمبر عائله هناك مالباطوي وظيفه ديو باف گوداری نکه سیستم مالبات خراب به ایرو سیستم ما مالبات خرابیه لما هرو خبره کشتنک جنکی میرکی انتحارکی به اخلاقی کی خبرش مراته او افدرد مصیبت وان رجاک درکتیه جن مجنارا میر میراره او مصیبت قدیجه رب العالمین مجمع مصیبتها بپارزه داوی پیغمبر کلمه کم مازن دبیجه دبی قالو انسان من دتشتاج ورا هشتیه آگهدار بن ونوان هدو تشتا بکن بلا و مصیبت ناین سره قانون دستوره و کتاب خدا عز وجل سنت پیغمبری صلی الله علیه و سلم کتاب الله و سنت نبیه کتاب خدا قانون ما دستور ما گاوا کو ام کتاب خدا بدن عالی کی حدیث پیغمبر باب عالی کی ایرو مسلمان ما ام بونه تشتکی نه نورمال قسمه که مسلمان ما دوی پیغمبر انسان کی وکا ما بود بدن عالی کی پیغمبر نه لازمه قسمه کی مراد بیجه چه قرآن تنج مرا بسه وداوي او بخوش ده يحب قرآن هذا نفسنا بقاس ده يحب قرآن كتاب هذا نفسنا اخو قبول كله حديثه پیغمبر قبولناك او پیغمبر قرآن اشتر قلبي راته حديثه قبولناك بقلبي خوي جمار وقريش اوراد بمعنى قرآن هذا نفسنا او داوي بجا امن تمام او پیغمبر نراسته يرو لو ما مرا يخشاش كريه قانون و دستور ما نه خدينه نه پیغمبرن مهر يك يجي كشوا قانون كي چكريه لورا هناك مسلمان ما كشخاد بجن مودرن پیشوکتی به حیرا قرآن کتاب کا کفنه جناب عربه هاتیه 1400 سال بره بو و حاصل ای وقت ملت کراس یارد بو الحسباس یارد بو ایران ملت تاراس یارد بن قرآن کریم نای جهالتی و نزانیه خوی کلمانت بجن او جی پیش دانه چو مالا مجی خرا کرن اما نصیحت هانه پیغمبر 1435 آن 36 سال بره روکی وکا صبح عرفه صحابی اخرى کلمه داوی جوانا گو رب العالمين فان قوتنا بك درس العقل ما دبيله حجب كان نسيبه وتبع ان شاء الله وبسلمان ما يكون الوجه رب العالمين دار خير له وان فك حج وان جوان قبول بك بسلامتي حج وان تمام به
وبزفرنا عائلة خو حجك مبرور سعيك مشكور ناكي عفو كري إن شاء الله. أقول قولي هذا واستغفر الله العظيم لي ولكم ولسائر المسلمين استغفروه إنه هو الغفور الرحيم. الحمد لله رب العالمين، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبد الله ورسوله أرسله الله بالهدى ودين الحق. أما بعد، اتقوا الله عباد الله. عن أبي قتادة في حديث طويل يروي عن النبي صلى الله عليه وسلم بأن النبي قال صلى الله عليه وسلم: صيام يوم عرفة أحتسب على الله أن يكفر السنة التي قبله والسنة التي بعده. صدق رسول الله صلى الله عليه وسلم، رواه الإمام مسلم. شار برودر إيمور نار عرفة وديسم كان فاسته دار برأو فاسته إن شاء الله. في أذكر الله عز وجل يغفر الذنوب سنتين 2 أور كاملة أور أوني أور إن شاء الله. قالوا بسلمان بيخنبر سر حديثة اللي سر روجة عرفة صبية روجة عرفة إيرو روجة تروية مسلمان هدي ديج مكة درتن آلمين هذا صبية عرفة إن شاء الله. أوان مسلمان يكتونجي رب العالمين جوان قبول كإجا روجيا صبي پیغمبر به داخازا من هیوی و رجامش خدا او گناه 2 سال عفو بکه، سالک در باس بیه او سالک هاتیه. اوی کد کارش خواه صبي روجي بكره روجي رو كابتن يعني كي دراني خبجن روي مدرجن. اما رب العالمين ان شاء الله قوته ده ام في روجي عنش خاد كرن قلنا ما قال لك كيمانيه ما زيدنا رب العالمين ان شاء الله قلنا ما عفو بك رحمه وخدمه بك. رب العالمين دعاء عبادته معنا تبع قبول بك ان شاء الله. براي ما يكتشونا حج رب العالمين قوته بدوان حجه وان قبول بك، صلاتي بك نسيبه هردم حج وعمره زيارات ببا نسيبه ما. ورب العالمين دعاء ماجي قبول بك السلامة دين ودنيا بدما إن شاء الله. اللهم اغفر للمؤمنين والمؤمنات المسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك سميع قريب مجيب الدعوات. اللهم وفقنا لما تحب وترضى. اللهم اهدنا واهد بنا. اللهم أصلحنا وأصلح بنا. اللهم انصر عبادك المظلومين. اللهم انصر عبادك المظلومين. اللهم كن عونا لهم على أعدائهم. اللهم اجمع شملنا ووحد كلمتنا وانصرنا على من عادانا. اللهم فرق جمع أعدائنا واجعل كيدهم في نحرهم يا عزيز يا جبار إنك على ما تشاء قدير. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. عباد الله، إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون.